السلام عليكم ورحمة الله وبركاته አዳዲስ እስላማዊ ዳዋዎች ወቅታዊ መረጃዎች እንዲሁም የተለያዩ እስላማዊ ቪዲዮዎች እንዲደርሳችሁ Subscribe ያድርጉ የደውል ምልክቱንም ይጫኑ አጓጉ የሆነ ጥምረት ቅንብር ከውን ለማድረስ ለማረጋገጥ የሚረዱ አራት ነሲሃዎችን ምክሮችን በአራት የተከፋፈሉ ነሲሃዎችን እናቀርባለን ካሁን በኋላ የመጀመሪያው ነሲሃ ለምን ይقدሙ على الزواج ወደ ጋብቻ እሺ ሰምቻለሁ ምክሩን ተቀብያለሁ አሁን ላገባ ነው ዝግጁ ነኝ ብሎ ለሰው المقدم على الزواج ወደ ጋብቻ ለሚገሰግሰው የሚሰጥ የሆነ ወይ ለሱ የተዘጋጀ ነሲሃ ምክር ነው በመጀመሪያ ደረጃ اخيل مقدم على الزواج ودغابچا متكفغس وينم لماغبات زغجو يهونك وندمي ايهي نغر استول زواج سيبال غابچا سيبال تلق نغر نو قلد ايدلم عبس ايدلم چاوت ايدلم متمرطات سيت زوجا صالح اندتهون تصوام باشاغر دغمو متمرطات سيت يمتمرطات سيت ቅድም የተነጋገርንበትን አላማ ወይ ቅድም የተነጋገርንበትን የሚያጓጓ ነገር ለማምጣትውን ለማድረግ እንድታገዝህ ዘንድ ተጠንቀቅ የለት መርጣት ይገባል ለምን ዘውጃ ሚስት ሰከነች መኖሪያ ነች አላህ Subhanahu Wa Ta'ala ኒሳኡኩም ሐርሱን ለኩም ይላል ልጆች የሚበቅሉባት ያትክልት ስፍራ ለምለም ስፍራ ነችና ما مهون عن لبات الصورة شريكة الحياة شريكة الحياة يهيوت عقارنج قميسو كفل أم الأولاد يلجوتشه إناتنج يلجوتشه تنكباكابي وقرة عين يعين ما رفع مرقانج نا يهين هلو منها متجاوت سيد ما مهون عن لبات ما نج الصورة سلذيه አላህ Subhanahu Wa Ta'ala እንዴት ያለ ሴት ማግባት እንዳለብህ ይነግርሃል አላህ Subhanahu Wa Ta'ala እንዴት ያለች ሴት ከማግባት መራቅ እንዳለብህም ይነግርሃል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደዚሁና የመጀመሪያው አላህ Subhanahu Wa Ta'ala ولا تنكحوا المشركات حتى يؤمنن ولا أمة مؤمنة خير من مشركة ولو أعجبتكم يلال ولا تنكحوا المشركات حتى يؤمنن مشرك هونو يالا منو كهادي هونو لا الله يالا قوددو سيتوچن اتاغبو الى الله سبحانه وتعالى ولا امة مؤمنة خير من مشركة ولو اعجبتكم ياتي مشرك ياتي كهادي بالله يالا منج لا الله يالا قوددتش سيت اجيك وب متاصدنغت لب متمتا ወይ ሀብታም ወይ የተከበረ ሰው ዘር ብትሆን እንኳን ወለው አጀበትኩም አይ አጀበትኩም ማሉሃ ገንዘቧ ቢደንቃችሁም ወይንም ስልጣኗ ወይንም ስልጣኗ ቢያስገርማችሁ ወይንም ወጀማል ወጅሁሃ ወጅሂሃ የፊቷ ውበት ቢያስደነግጣችሁም አትበጭም ወለአመቱን ሙእሚነቱን ኸይሩ ሚን ሙሽሪከቲን ወለው አጀበትኩም ያቺ ሙእሚን የሆነች ባሪያ ትሻላለች ይችኛዋ ብታስገርምም ያችኛዋ ትበልጣለች አትበጅም ለህይወት አጋር አትሆንም ቅድም ያለውን ነገር በሙሉ ለማድረግ እውን ለማድረግ አታዋጣም ይህ ነው ያላህ Subhanahu Wa Ta'ala ንግግር ስለዚህ ሙእሚን የሆነች ሴት በአላህ ያመነች ለአላህ የምታጎበድድ አላህ Subhanahu Wa Ta'ala የምትፈራ በነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያመነች በነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያመነች ለነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፈለግ ትኩረት የምትሰጥ ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የምትከተል ነቢዩን ቁድዋ ያደረገች አላህን የምትናፍቅ የነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱና የምትከተል ቁርአንን መመሪያ ያደረገች መሆን አለባት ያ اخي አንድ ሰው ሳያውቅ ሊሳሳት ይችላል ምን ይባላል ፍቅር ማለት መላመድ ነው በኋላ መጀመሪያ ላይ የተገባበት ነገር
መጨረሻ ላይ መውጫው ከባድ ሊሆን ስለሚችል ካሁኑ ውሏችንን ማሳመር አለብን። ካሁኑ ያለንን ኮንታክት ወይንም ግንኙነት መቆጠብ አለብን። ለምን ፍቅር መላመድ ነው አሉ። አንድ ቅሳ ልንገራችሁ። በአዲስ አበባ ዩኒቨርሲቲ ነው እሱም ተማሪ እሷም ተማሪ ሆነው ተገናኙ። ዩኒቨርሲቲ ውስጥ ነው። እሷ መልኳ የማያምር ነበር ይባላል እና እሱ ወንዱ ሲያሾፍባት አንድ ላይ ያጠናሉ። ሲያሾፍባት አንቺን የሚያገባን ሰው አይቼ አንቺን ማንም እንደሚያገባሽ አይቼ ብሎ እጅግ ይገረማል። ማን ነው አንቺን የሚያገባሽ? በጣም ነው እንደው የሚገርመኝ እንደው ይል ነበር። አንደኛ አመት፣ ሁለተኛ አመት፣ ሶስተኛ አመት፣ አራተኛ አመት አብረው ይውላሉ፣ ይጫወታሉ። ምን ይላሉ? መጨረሻ ላይ ተላመዱ። ከተላመዱ በኋላ ግን በአራተኛው አመት መመረቂያ ላይ ሲደርስ ካላገባውሽ ራሴን አጠፋለሁ ይላታል። አንተ እኔን? አዎ አንቺን ካላገባው። ምን ለማለት ነው? ትንሽ መልካቸው መለስ ያሉ ሴቶችን አታግቡ ማለት አይደለም መልእክቱ። ፍቅር መላመድ ነውና ከወንጀለኞችም አላህ ከሚከፋባቸው ሰዎችም ጋር መጎዳኘት እንደዚህ ያለ መዘዝ ሊያመጣ ስለሚችል አላህ ሱብሃነሁ ወተዓላ ምን ይላል? ምከሯቸው ሐታ ዩኡሚና ና ሙሽሪክ የሆነ ሴት ከሃዲ የሆነ ሴት ያፈነገጠች ሴት እስከምታምን ድረስ ሙእሚን እስክትሆን ድረስ የአላህን ፍላጎት እስክትፈጽም ድረስ ለአላህ እስክታጎበድ ድረስ ያንን ወንጀል እስክታቆም ድረስ ወደ አላህ መንገድ እስክትመጣ ድረስ ኒካህ የለም። ምነው የሚለው ምን ይባላል? ከማያውቁት መልአክ የለመዱት ሸይጣን ይሻላል ወደሚል አባባል ይወስዳልና ያወቅኳትን ስንት ነገር አብረን ያወራነውን የቀደነውን እንዴት ተዋታለሁ እሷን? እሷን ከተውኩማ ምን ህይወት አለኝ? ማለትም ስለሚያመጣ ውሎህን አሳምር ነው። ምን ይላሉ ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም? ትንካሑ ልመርአቱ፣ አንድ ሴት ትገባለች፣ ወንዶች ያገቧታል። ሊማሊሃ፣ ወይ ለገንዘቧ፣ ወሊሐሰቢሃ፣ ወይ ደግሞ ለዘሯ ለክብሯ። የገሌ ገል የገሌ የገሌ ልጅ እኮ ነች፣ አንተ የክብር የባለስልጣን ልጅ ነች እኮ እሷ። ወሊጀማሊሃ፣ ወይ እጅግ ውብ ነች፣ ታስደነግጣለች፣ ፌንት ታስነቅላለች። ወሊዲኒሃ፣ አሊያም ደግሞ ዲን አላት፣ በጣም አላህን ትፈራለች ተብሎ ልትገባ ትችላለች። ከአራቱ በአንዱ ፈዝፈር ብዛት ዲን፣ ዲን ያላትን አላህን የምትፈራውን ምረጥ። አንተ ተሪበት የዳክ፣ አለበለዚያ ትከስራለህ፣ ትቃጠላለህ፣ ትጸጸታለህ፣ እጅህ አመድ ታፍሳለች። ተርበት የዳክ ይላሉ ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ይህ ማለት ምንድን ነው? መጀመሪያ ዲንን አስቀድሙ እንጂ ቆንጆን አታግቡ አልተባለም። ግን ዩኒቨርሳል ሴቱን ዲን አድርጉት፣ ሰብ ሴቱን ቆንጆ ማድረግ ይቻላል። መጀመሪያ የመጀመሪያ መምረጫ መስፈርቱ ዲን ያላቸው ሴቶች ይሰባሰቡና ዲን ካላቸው ሴቶች መካከል ከኔ ጋር የምትሄደውን ቆንጆ የሆነችውን የምትሰብኝን ማለት ይቻላል። ቆንጆ ማለት ደግሞ እንደ ሰውየው ነው። ይህ አይነት ንግግር ሴቶችን ሊያስደነግጥ አይገባም። ምን ይባላል? አንዱ እጅግ አንዷን ወዷታልና በጣም ስበዋለች። ምን ይባላል? መልኳም ይህን አለም አስደነግጥ፣ ግን አይኗም ሸውራራ የሆነ ነው። እሱ ግን ወዷታል፣ ስበዋለች። እሷን ልሞት ነው ያችን ሴት ወድጄ ይላል። የቷን ሴት? እኮ ያችን ሴት ይላል። እሱ እንደዚህ የሚደነግጥላትን የሚርበተበትላትን ሴት ማየት አልቻሉም ሌሎቹ። የቷን ነው የምትለው? ያችን ነው ብላችሁ ይላል። እና ምን ለማለት ነው? ሰው ስለ ውበት አስተያየቱ የተለያየ ስለሆነ እህቶቻችንን ይህ ሊያስደነግጥ አይገባም። አላኩል ሐልን ምንድን ነው? ዲን ያላት ሴት መጀመሪያ ትመረጣለች። ለምን? ሰዓዳ ያለው እሷ ጋ ነው። ስንት ጥቁሮች አሉ ውስጣቸው ነጭ የሆነ የአኺ እንዳትሳሳት። ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ይላሉ? ኢያኩም ወኸድራ አዲመኒ፣ ኢያኩም ወኸድራ አዲመን፣ ኢያኩም ወኸድራ አዲመን ይላሉ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ቂለ ያ ረሱላላህ ወማ ኸድራ ኡዲመን
خضراء الديمن مالت من تنو ديمن مالت كأنصاصات يترفى نقر عند أبات كوبات فاندية عند اندي على نقر نونا الزالي يمي بك لبك قلتان لنا أنا نقذي بتعو يمرال لمس له هنا أكبابي وشاشانه قل كزامي بك لو نقر يهونا ميامر أينتي هنا لنا نبي صلى الله عليه وسلم ياتشم أرنقوادي يهونا جوان بك قلت تنككو قالوا نبي صلى الله عليه وسلم كذن قيل يا رسول الله وما خضراء الدمن ما نجاتشي أرنقوادي بك قلت تنمت تامروا سيلو من دنو يتفلقوا بزي كذن نبي صلى الله عليه وسلم من قالوا المرأة الحسنة الصوت كون جوزيتنا تجن حر background من لما لفناو يبقى على تبت يوت على تبت society يبقى على تبت سرعة الجيجي تبى العشية هنا الصوت الزاوس كأنه جونج على وقت تجمعنا زالين كأنه جونا الصوت أيضا ذات الشوادم فظفر بذات الدين الله تفر عليك حجاب تادر قالك كذينا تبقى قالك كون دوتش راسوان تقط بالك أين أفرنك انتين دي عالو نقروش ناچو شرط اللي هونو يمي قبوت يتبالون سعادة دستا لما سكنت على بلزا ملكين ايتو موالل جاهليانو يدن كورنا زمن سووش استيايتنو انجي ينبيو صلى الله عليه وسلم تكتايوش ايتا عهد اللم ايو انديلو نبر بجاهليا وبتن سيادنكو انسانة فتانة بدر الدجا منها خجل ندي على سيتنج فتانا جيك تفتاتن يوني سيتنج بدر الدجا منها خجن يلليتو چرق انقوا السانسياي ايتو تدبك خجل افر تشماكك ايه نبر استهيتاچو كالا غبوات موچ يگنيالو من علبتني سوا غابو هون اندي الله استهيت ليراجاو من يلال لموت نو بفقرو هلال اندي تمتامر نچيلال أقوان نومي أدنك أودك مويه وكأنها نهار ساطع فيه وكأنه عليها ليل مظلم وكأنها لكسة عندينا الشلال السواء قلاتوا وبتوا عندينا ويلال عندي كأنها نهار ساطع يميها برا برهان يميها برا كأنت مثل الدجال أقوان نومي أدنك السواء ستهو نسواء متابرا كأنت مثل الدجال وكأنه عليها ليل مظلم الصدقمو بس علي يجلم ليل مثلا ليلتي مثلا من لوالتنو يتقوى بذات شفنوات السوا عندك أن تقوى عند ليلتي هنا انتي هل تجسيت إيالو بسيت وبد اتجيق مركانو مؤمني هنا سوكن الله ما تفراسيت أتسروم الله ما تفراسيت لبون أتشفروم سلذي ديني اللاتن هونهم كن قنجوان ما قباتي تشعران ديني الله تنمرت قدمي تبابال نونقر سعادة ويرقا قطعان وفي الحديث الذي أخرجه ابن ماجه يقول النبي صلى الله عليه وسلم لا تزوج النساء لحسنهن فعصى حسنهن أن يرديهن ولا تزوجوهن لأموالهن فعسى أموالهن أن تطغيهن ولكن تزوجوهن على الدين ولأمة خرماء ذات دين أفضل نبي صلى الله عليه وسلم انده لعلو لا تزوجوا النساء لحسنهن سيتوش قنجوش سلهن بچا أتاقواتشو فعسى حسنهن أن يرديهن دين كاللاتشو يخبتاتشو قنجناتشو نيكولان تالب قبام بمالت انيكو طوات ما تاراسوان بمستاوت بمايت انيكو مالت ايالج ايور دياغونا ليا افاتشو ويشلال ولا تزوجوهن لأموالهن كنسب سلالاتشو بچام اتاقواتشو دين لتاي قبال لمن فعصى أموالهن ان تطغيهن من البات ييجي كنسباتشو أن تطغيهن دنبر لتازل لاتشو تجلال لاتشو بالاو تشاكو لينكو أن تبارينهكو لياسبلوتم لياسبلاتشو ميشلال فعصى أموالهن أن تطغيهن ولكن تزوجوهن على الدين نقرقن دين سلال لاتشو عقبواتشو
خلق سلالات شو عقبات شو. نعم هذه خديجة رضي الله عنها لأنها كانت متدينة. خديجة رضي الله عنها متدين الله لم تفراث من البرج نبي صلى الله عليه وسلم انبيت نويتن كواكبات شو. ولكن تزوجوهن على الدين دين سلالات شو قن عقبات شو. لمن ولأمة خرماء ذات دين دين يالات أفنجا وهي تسنت أكبارا تبلت اللج أفضلو تبلت اللج تشال اللج إصا تمرت اللج. أي من امرأة حرة حسناء مشركة مالتنا حرة كونت نسأت عوها كونيسيت قنجو كونيسيت مشركة كونيسيت اندي اللج بارا تشال اللج إلى النبي صلى الله عليه وسلم. ابن حبان بذكبت حديث دقمو من تزوج امرأة لمالها لم يزده الله إلا فقرا ومن تزوج امرأة لحسبها لم يزده إلا دناءة ومن تزوج امرأة ليغض بها بصره ويحصن فرجه أي لأجل تحصين مطالب الدين لأجل تحقيق مطالب الدين مالتنو إذ بارك الله له فيها وبارك لها فيه إلى النبي صلى الله عليه وسلم. من دنو من تزوج امرأة لمالها عندت سيت ديني لله لقنزب وابلو يا قباك الله لم يزيده الله إلا فقرا الله دهنة ننجي عيش أمر اللتم دهنة استيقبال. ومن تزوج امرأة لحسبها يكبر لجنج زروا يتكبرن وسلطان يالله جوندي بلو دين لله تنقن نيوس دك الله لم يزيده إلا دناءة الله يبتلة وردة ننجي ليلة عن أجسد عوم. ومن تزوج امرأة كن سيتن يعقبا لدين بلو لمنم نقر سايحون ليغض بها بصره الصان أقبطو عين ليستعفف مالتنا وليتبك ليدن ليستتر عين فك ليعدرق ويحسن فرجه فرج لتأبك أبت كذنا ليدن نزي بلو بزي علامة إسلام فلقو الزواج الشرعي إهن أسوع قبادقمو بارك الله له فيها الله سبحانه بارك الله تعالى وبارك لها فيه الصنم له سواء الله بارك الله تعالى يلالو نبي صلى الله عليه وسلم سلزي سيتن ماكباك يالبن لدين نو سنتون دمو تشاكين تقاتلو سنتون دمو تشاكين مكراوس تقبو بملامد كافر سيت يقبالو مجرمي ونشن سيت كذا والا ميحسزنو لجو تشوال لدالو ودمستيت سايخون كذا وچو دالو تايمي هيدو سماتشو بچا السن كتغنينو سنتو جانلو أنجتا جنميك أتالباتشو سنتو جانلو كالله من قد يفنقتو سنتو جانلو لجو جاتشوم إن السن جمريت كربتو سلزي دين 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 لتاي قبال تلقو مسفر تسونو سعادة لما انقرض للانيو أما عايهونة جنسيت اجيكس قبقب يهونة جنسيت ما قباتي اللبهم أنتن كانت متفلقوا نقر فكر صايحون كانت متفلقوا صايحون دين كانت متفلقوا نقر دين صايحون كانت متفلقوا نقر قنزبن بيتشا يهونا انديها ينات سيتن أتاقبا كانت متفلقوا صلاة اندرسكدنو كانت متفلقوا الله اندتتاززنو كانت متفلقوا سنان متقبر اندتتقبرنو يمتل سيت كالج ياتشي مجمراتك أدامينتشي أما عيهونج ماتيرياليست قوس أكال قوس يهون النقر بيتش همت الملكات يتال لبيت يتال لصوفا يتال لنديال لنقر يتال لمكينا يتال لنديه متل كالج السوان متاقباك هنا عندما جمرا مسفرتين متانساك هنا يقدم يتنقر نبس عدا يقول لال أي مطعم سلزي كانت دينهن بيتشا يمتت أي كسيت كالج السوا أولا بجمرا تكدامينج عند سومن لال قالت لتعذلني من الليل اسمعي سفه تبيتك الملامة فهجئي
لا تجزئي إن ممتسا أهلكته وإن هلكت فعند ذلك فاجزئي لال إيج سيت بالوان تجكتك وعلج نقات أبا لليتن قوان قلف أنديتان يعتفك دمنا يكسك أسجو ستوتا وطو يسوان وطوتا تجكتك اندي بلو يقلفال قالت بلا ألج لتعذرني لتلومني لتوقسين لتجكتكين بلا ألج من الليل لليت تنجي سالو كسكسا إسماعي سمامان ألج نيالا نيدمون ديال قوات صفهن تبيتك الملامة فهجعي اندي ألم وننتك إلنتن يزش وقصان يزش ماذا ذش راسو من ينتنوا اندي ألم وقصا اندي ألمتن فهجعي تني بي ألقوات على إهننم بلا ماسكتنو لا تجزئي منفسا أهلكته منفس جنزبنو منفس بالا سووش مشكرة دبوبتنا قرسلو هنا إيه جنزبن يعطفهن دو هنا تدنكتش لم تدنكتش عندش وإن هلكت فإن ذلك فجزعي مدنكت أعلى بشانشي إني موتكولات نيتمو الدولتنو بلو تنيي آلات إهن يسوان وكفا سنهجر عند استواي هونج وبنحو كتاب لينو يالو إيقالنا من الال يتنوين سيقلسنو بوتاو إيهن نقرع وصونا قالت سليمة سليمة يا سلمة يا يقول مش أسمنونا قالت سليمة ليت لي بعل يمن يغسل جلدي وينسيني الحزن قالت بنات عمي يا سليمة وإن كان فقيرا قالت وإن إيه أستوعيك بس أما أستوعي نا قالت سليمة سليمة عليك ليت لي بعل يمن من اللبث بني لي ترون نجرم بسرعة مين مسعدك هنا مين مسعدك إن سنس من ترو صدق إن بسرعة لين نجعل بالبرورين من اللبث يغسل جلدي الميات بين ثونتي الميات بين ويصير الحزن حزن الميات رصاين بال من اللبنورين بلا ست للصع قالت بنات العم يا قطوة سيد الجوج يا قطوة شال الجوج بلا قالوا بنات العمي من الصع يا سليمة سلمى وي وين إن كان فقيرا ذهبي ولم اندي اللون تاجر ليش بلاو سيلات قالت وين او ذهبي ولم اندي اللون نو مفلقو بلا علاجنا اندي علاج سيف تدنك علاج طما عيب هناك ها يانتن ايو تطارينت ام باتاي مالتنونا ودزي ودا سمينا كبابي طرو لم ديال يمسلنيال عند سو منهم باينوراهم شاب كهونا وطات كهونا سوس كالين لبت ولا جوج تتيقو من الالو انديت نو سراي جلال انكارا نو سراي ودال يبالال اهو كتبالو ايهمان يداري قبال بلو لجاتشو نيسات اللو فقادن يهونا اللو انا يسو لج اهون يال لبتن وريتا عدلم لتا يمي قباونا سيت ستمرت متدين يهونا جن سيت نبيو صلى الله عليه وسلم باس قمتو تمسفرت التاغباي كبال يانغزيك دميتنا غارنو سعادة يرغاكتال وإن شاء الله ولتن يومكر نصيحة إلى المخطوبة ولتن يومكر يا قابتشات إقاكي لقرب الله تلج وينم لسي تلجنو الله سبحانه وتعالى من إلال ولا تنكح المشركين حتى يؤمنوا ولا عبد مؤمن خير من مشرك ولو أعجبكم ولا تنكحوا المشركين كعادي يهنو كالله سبحانه وتعالى من قد يفنقت أصوتشن التقوات شوز لالله حتى يؤمنوا إذ كم يأمنوا درس ودى الله مسمرسكي قبو درس التقوات شوز ولا عبد مؤمن خير من مشرك ولو أعجبكم يا مشركو يا كافرو يا الله يا الله من مريا يما يكبلو السو حبتو بقرمات شوز قمناو تكلسوا النتو بقرمات شوهم قوى يتشعر عيد اللم ودى عبد مؤمن خير مؤمني ونبارع مؤمني ونبارع الله نمي قزا الله نمي تهزز يا نبي صلى الله عليه وسلم فلق امي كتلو السوء ينان تنحق امي تبقو يا عبالت الليل على الله سبحانه وتعالى انا يا سو سلطانون قوى بقرماتو يا لبس سلطان كفتن يا بيهونون قوى
ተው የኔ ባሮች ይላል አላህ Subhanahu Ta'ala ተው የኔ ሴት ባሮች ይላል አላህ Subhanahu Ta'ala ነው መካሪያችን መውላና خالقنا رازقنا حافظنا هو أعلم بنا منا الله سبحانه وتعالى هو أعلم بنا منا كنيا يبلغ الله سبحانه وتعالى سلنيا قصو يوقع لنا الله سبحانه وتعالى اندي مكرنا سيت اهتو تشاتشن اباكاتشو اباكاتشو الله سبحانه وتعالى فرو دستايل لم الزاوست يمثلال دستايل لم الزي بمثل أخرى لي لم يه بمثل بيت بتمرت بوتا በተለያየ ሁኔታ በንግድ ቦታ እንዲያለ ጥያቄ ከሙሽሪክ ከካፈር ከካዲ ሊቀርብላችሁ ይችላል እና አላህ Subhanahu Ta'ala ፍሩ ደግሞ ከተላመዱ በኋላ ደግሞ ውስጥ ከገቡ በኋላ መውጣት ይቸግራልና ቅድም እንደተጠቀሰው አይ ከማያውቁት መልአክ የሚያውቁት ሸይጣን ይሻላል የሚባል ነገር አለ እርኩስ አይነት አባባል ነው የማላቀው መልአክ ሙስሊሙ ሙእሚኑ የሚባለው እሱን ማላውቀው ሳላውቀው ደግሞ አላገባው ስለዚህ በጣም የተነጋገርነው ብዙ ወሬ ያወራነው ስለኔ ብዙ የሚያውቀው ስለሱ ብዙ የማውቀው እሱ ይሻለኛል ብለሽ የምትሄጂ ከሆነ አላህ Subhanahu Ta'ala ያይሻል በሁሉ ሁኔታሽ አላህ ያይሻል ይከታተለሻልና መላእክቶቹም ይመዘግባሉ እያንዳንዱ ክስተት ይመዘግባል በካፌ የሚሆነው ملائكوتي مزغبالو تدبقو يميدرغون الله يا يوالنا عندانت بتام اسقيام يونه نكغر انسمالن للايفما كافر وندشالال متشرشالاي اغرو لي ودقالو لا تدارم يبجهو دغمو مسلم وندنو يميبال عند عينت من عيلوت يا ابليس كابليس مدرسه يتقدى عينت ابابالالنا الله انفري الله انفري الله انفري تقاطعلش تنجالش دغمو ميطبقو جهنم نو بتام كبار نو حتى يؤمنو اسكيامنو درس ما قرب يلم سيامنو دغمو لانشي بلو مهون يلبتم لمن ايلي يميان غزي سنتوچون ناوقالن سلمنال بلو كغبو بحالا መጨረሻ ላይ ከረበታሉ ከሱ አይፈልጉትን ነገር ካገኙ በኋላ ልጅ ከተወለደ በኋላ በቃ ለልጆቼ ስም ብላት ይሄዳለች በዛው ኢላ جہነመ አኡዙ ቢላሂ ሚነ ሸይጣን ረጂም ስለዚህ በጣም ለነጠነቀቅ ይገባል በጣም ለነጠነቀቅ ይገባል ኢንሻአላህ ሙእሚን ወንዶች አሉ ኢንሻአላህ በየሰፈሩ ያሉ ሙእሚን ወንዶችን እናነፋፋለን ኢንሻአላህ ይመጣል ለትዳር ድል ኢንሻአላህ ስለዚህ ቆጠብ በሉ ሴቶቻችን አላህ Subhanahu Ta'ala ደስ የሚል ነገር ይተካችኋል ለአላህ ብሎ አንድ ነገር የተወሰው አወደሁ الله خيرا منه አላህ ከዛ የተሻለ ነገር ይተካዋል ይላሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሌላኛው ሴቶቻችን በሚናገሩበት ጊዜ የሚናገሩት ንግግር ከባእድ ሊያገባቸው ከሚችል ሰው ጋር ሙእሚንም ቢሆን እንኳን እጅግ የተቆጠበ እና ቆም ነገር አዘል መሆን አለበት ለምን አላህ Subhanahu Ta'ala ምን ይላል ولا تخضعنا بالقول وقلنا قولا معروفا ولا تخضعنا بالقول ንግግርም በምትነጋገሩበት ጊዜ በንግግራችሁ አትስለምለሙ ይላል መስለምለም እንድነው የሆነ ልዩነ ዜማ ያወጣሉ ሴቶችና የወንዶችን ልብ ብርርም ያደርግ ድሮም ወንዶች ደካሞች ናቸውና ሴቶች ደግሞ በዛ አይነት የድምጽ ቅላጼ ሲቀርቧቸው ደግሞ ይለወጥ አለባቸው وقلنا قولا معروفا ንግግር በመተናገሩበት ጊዜ መልካም የሆነ ቁም ነገር አዘልን ቁም ነገር አዘልን ንግግር ተናገሩ እስከ to the point እስከሚያስፈልገው ነገር ማለት ነው እና ከዚያ እንዲያለ መሟዘዝ መስለምለም ይሄ በሙሉ የተወገዘ ነው ስለዚህ وقلنا قولا معروفا ከባልሽ ጋር ከሆነ ግን ከትዳር ጓደኛሽ ጋር ከሆነ ግን ያ አላህ እንደፈልክሽ አድርጊ እንደፈልክሽ ድምጽሽን ቅላጼ ቀያይሪው እሱ በተደሰተ ልቡ ላይ ፍስስ ባለ ቁጥር አንቺ አጅር ታገኛለሽ ባልሽን ያስደስተሽ ስለሆነ እስከዚያ ጊዜ ግን ድምጹም እንዳሻክር ሊቆጠብ ይገባል ለምን ከዚህባል فيطمع الذي في قلبه مرض فيطمع الذي في قلبه مرض ልቡ ላይ በሽታ ያለበት ሰው ይከጅላል አንድ ሰው በሽታ አለበት የምን በሽታ የ
ከየፊት በሽታ እንዴት ልበል ቶሎ ይወድቃል ማለት ነው ወይንም ሁሉ ግዜ ተንኮል ነገርን ዚናን የሚፈልግ ሰው አለና ያ ሰው ይከጅላችኋል እናንተ ጥብቅ አላህ Subhanahu Ta'ala ባሮች ናችሁና ያረክሳችሁ ይፈልጋል ስለዚህ ቆጠብ በሉ ይላል አላህ Subhanahu Ta'ala ምንድነው እኛ ሙስሊሞች የተለየን መሆን አለብን ሙስሊም ሴቶቻችን ከካፊር ሴቶች የተለዩ መሆን አለባቸው ምን መፈጸም ካለን ወመን ተሸበሀ بقوم فهو منه ቢላሉ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከህዝቦች ጋር የሚመፈጸም ካለ ከነሱ ነው ደግሞ በሌላ ሪዋያ ሁሽረ منهم ከነሱ ጋር ይቀሰቀሳል ይላሉ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማንሽ አንቺ ህታችን ከካፊር ሴት ጋር መቀስቀስ የምትፈልጊው ከ جهنم فيتغا سلذي اعوذ بالله من الشيطان الرجيم اللبابساتشن يتليليون يغبال انغاغراتشن اكايداتشن ارماماداتشن خلقاتشن بحرياتشن كلماناتشن يتليا الله سبحانه وتعالى اندم يفلغو نبي صلى الله عليه وسلم اندازوت ليون يغبال يانغزي تدار يمرال يانغزي خير يمطال وان شاء الله عند مؤمن سيد الله نمي فرا ሰው በሚመጣበት ጊዜ ለተዳር ሲጠይቃት ከምንም በላይ ሰላት መስገዱን ከምንም በላይ አማና ይመልሳል ወይ ይህ ሰው ኹሉቅ አለ ወይ መልካም ባህሪ አለ ወይ ይህ ሰው በመልካም ያዛል ከመጥፎ ይከለክላል ወይ ይህ ሰው አላህ እንደሚያዘው ይሆናል ወይ ለዲን ሐማስ አለ ወይ ይቆረቆራል ወይ ሌላ ቦታ ቢሄድ አይወድቅም ተብሎ ይከጀላል አይሸነፍም ፈተና ላይ አይወድቅም ብሎ ይከጀላል ስለዚህ ከሴቶች ጋር ያለው ግንኙነት እንዴት ነው በሄደበት ነው ምን ይባላል ይወድቃል በሄደበት እንዴት ልበል ለማለት አፍራለው አንዳንድ ንግግሮችንና በሄደበት ሁሉ ይዋደቃል በሄደበት ሁሉ በጥፎ ነገርም ይሰራል በሄደበት ሁሉ ከሴቶች ጋር ይማዘዛል እንዲያለ ከሆነ ያ ጥቁር ነጥብ በሱ ላይ ሊያት ይገባል አለበለዚያ متدين كهونا الله نمي فرعينت كهونا ترسو كهونا الله نمي فرعت سيبال سنبلو بمشم داد عدلم بتكبر بما فايتنو انديسي هون عجيه تاچنم الشيرتي قبال لمن بدوني علي ترويه هنا حياة اندبتنوري سوستان يوم كر نصيحة الى ولي البنت يليج اصدقى لليج تنكباكبي لليج ቤተሰቦች ለልጅ ለሴት ልጅ ወላጆች የታሰበ ነሲሃ ምክር ነው በመጀመሪያ ደረጃ يقول الله جل وعلا الله سبحانه وتعالى من إلال وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان إلال وتعاونوا على البر والتقوى على البر بملكام نجر لاي والتقوى اللهم بمفرات لاي تبابروا تغاغزوا ولا تعاونوا على الإثم والعدوان በወንጀል ላይ እንዳትተጋገዙ እንዳትተባበሩ ወልዑድዋን ድንበር በማለፍ ላይ እንዳትተባበሩ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ስለዚህ ለሴት ልጆቻችን ለእህቶቻችን ለልጆቻችን ጥሩ ባል በመጣ ጊዜ ልንተባበር ይገባል ከዚህ አሻግረን ሌላ ነገር ልንመለከት አይገባም شرطنا موالتو كمتا نبي صلى الله عليه وسلم اندمينا قروت إذا جاءكم من ترضون دينه وخلقه فزوجوه وإلا تفعلوا تكن في الأرض فتنة وفساد كبير نبي صلى الله عليه وسلم بلو إلى اللو إذا جاءكم بمتا تشوكذي لجاتوا اللي أقبا إن أنت اللي تأيك سمتا ما من ترضون دينه دين متود السو دين متود السو من دنو دين ሲባል ይሰው ሰላት ይሰግዳል ወይ ይሰው ጾምን ይጾማል ወይ ይሰው ስለ አላህ ዲን ይቆረቆራል ወይ ይሰው በመልካም ያዛል ይሰው አማና አለው አማናን ይወጣል ሲድቁል ሐዲስ ሲናገር እውነት ነው የሚናገረው ከውሸት ይርቃል አያጭ መረብርም ይሰው አላህን ይፈራ ቁርአን ይቀራ እንደዚህ ያለ ነገር አሟልቶ ከመጣ ወኹሉቀሁ ኹሉቅ ማለት ደግሞ ጥሩ ስነ ምግባር ያለው ቢረማመዱበት እንኳን ምንም የማይም ቻይ የሆነ ሳቅታ የሆነ ፈገግሚም ጥሩ ኹሉቅ ያለው ከሰው ጋር ጥሩ መንዋን በጥሩ ሁኔታ መንዋኗር የሚችል ኮስኳሳ ያልሆነ ነዝናዛ ጨቅጣቃ ያልሆነ እንዲህ ያለ ሰው አውቃችሁት ልጃችሁን ሊጠይቅ በመጣ ጊዜ ፈዘውጁሁ አጋቡት ሀብታም ስላልሆነ አንፈልግም ከኛ ዘር ስላልሆነ አንፈልግም ይህ አባባል ወገንተኝነት
ቢገኝ ጥሩ ቢመጣ ጥሩ አይጠላም፣ ግን እንደ ሸርጥ መያዝ የለበትም። ስለዚህ ከኛ ጋር የሆነ ፋጅር ቢሆን ይሻላል፣ ከኛ ጋር የሆነ ሙጅርም ቢሆንም ይሻላል። አረ አንዳንዱ ካፊርም ቢሆን ችግር የለም የሚልም አለ። አዑዙ ቢላህ። ይህን ሰው አጋቡት ይላሉ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ወኢላ ነፍዐሉ አናጋባም፣ ለሙተደይን የምትሉ ከሆነ ካፊርም ቢሆን ችግር የለም፣ ሀብታም ይሁን እንጂ ያልብሳት እንጂ ወርቅ ይግዛላት እንጂ ሌላው ብዙ አሳስብም አይነት የምትሉ ከሆነ ግን ወይንም አናጋባህም ከልክለናሃል ብትሉ ወኢላ ተፍዐሉ ተኩን ፊል አርድ ፊትና በምድር ላይ ፈተና ይበዛል። የሚዋደዱ ከሆነ ተደባብቀው ወይዟት ይጠፋል ችግራቸው አልፈታ ሲል ወደ ሌላ ነገር ይገባሉ። ጋብቻ ባነሰ ቁጥር ሴቶች ይወጣሉ። ከዛ በኋላ የሚፈታተኑት ያላገቡትን ብቻ ሳይሆን ያገቡትንም ጭምር ይፈታተናሉ። ሴቶች ተመሩድ ውስጥ ይገባሉ፣ ወንዶችም እንደዚሁ ያፈነግጣሉ። ከዛ በኋላ በምድር ላይ ፊትና ይኖራል፣ ፈተና። ወፈሳዱን ከቢር ታላቅ የሆነ ፈሳድ ታላቅ የሆነ ጥፋት በምድር ላይ ይከሰታል ይላሉ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ዲን ሲባል ምንድነው? ለይሰ ዲኑ ሒፍዘ ንሱስ። ዲን ማለት ዝም ብሎ ቁርአን እንዲህ አለ ብሎ አለ ነቢ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዲህ ብሏል ብሎ ቁርአን መሸምደድ ወይ ሐዲስ መሸምደድ አይደለም ዲን የሚባለው። ስለዚህ ቁርአን ቀርቷል፣ ሐዲስ ያውቃል። ይሄ ብቻ በቂ አይደለም። በቁርአኑ ይሰራል ወይ በሐዲሱ ይሰራል ወይ ስራ ተከትሎቷል ወይ? ይሄ ደግሞ አንድ ሰው ከውሎ አንድ ሰው ከሲራው አንድ ሰው ከታሪኩ ይታወቃል፣ አይደበቅም። ስለዚህ እንዲህ ያለ ሰው ዲን ያለው ሰው ጥብቅ የሆነ ኹሉቅ ያለው ሰው ሲመጣ እሱን ተሽቀዳድማችሁ አግቡት ነው የሚሉት ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ይሄ ማለት ምንድነው? ሰዱቁል ወዕድ የሆነ ሰዱቁል ወዕድ የገባውን ቃል የሚፈጽም ባህሪው ለስላሳ የሆነ ሰው ከመጣ ሐፊዙል ዕሩብ ክብሩን የሚጠብቅ ሰው ከመጣ የመጣው ያቺን ልጅ ሊንከባከብ የመጣው ጥሩ ቤት ለመመስረት የመጣው ለመሰተር ለመሸፈን ከሆነ ይህን ሰው አጋቡት ይላሉ ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። እና ወደ ሀብት አትመልከቱ፣ ወደ ሀብት አትመልከቱ። ከሀብት በፊት ዲን መታየት አለበት። አንድ ሰው ሀብቱ ይጠፋል፣ አንድ ሰው ዲኑ ቢጠፋና ሀብቱ ቢጠፋ አይብ የሚሆነው የዲኑ መጥፋት ነው። ሰውየው ሙተደይን ካልሆነ ትልቅ አይብ አለበት። ስለዚህ ስንቶቻችንን እንዴት ነው ልጁ ሰላት ይሰግዳል ብለን የምንጠይቅ? በጣም ጥቂቶች ነን። አንዳንዱ ኢማን አለው ወይ ይላል አሉ። እንዴት እያለ ኢማን አለው ወይ? ኢማን ምን ለማለት ነው? ኢማን አለው ወይ ምን ለማለት ነው? ገንዘብ አለው ወይ? አረ ቃሪ ነው፣ አረ በጣም አላህን የሚፈራ ነው፣ አረ እጅግ ከወንጀል የሚጠበቅ ነው። ያ ምንም የማይመስለው የወላጅ ቤተሰብ አለ። ስለዚህ ከዚህ አቋማችን መለስ ልንል ይገባል። ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መን ዘወጀ ከሪመተሁ ምን ፋስቅን ፈቀድ ቀጠዐ ረሒመሃ ይላሉ። መን ዘወጀ ከሪመተሁ ልጁን ውድ ሴት ልጁን ምን ፋስቅን ለፋስቅ ሰላት ለማይሰግድ ለማይጾም አላህን ለማይፈራ ለእንዲህ ያለ ሰው የሰጠ ሰው ካለ ፈቀድ ቀጠዐ ረሒመሃ ዝምድናዋን ቆርጧል። ዝምድና መቁረጥ ደግሞ ሐም ነው። قال رجل للحسن ابن علي عند سو لحسن ابن علي متون دي هلاچوال ان لي بنتا فمن ترى ان ازوجها له عند فيت رجالچين لمن باغابات طرو نو تلاله بلو حسن يا علي الجن يطيقال رضي الله عنه يطيقاچو قال حسن من يلالو زوجها لمن يتق الله زوجها اغابات لمن يتق الله الله لم يفرسوا اغابات فان احبها ان الله لم يفرسوا كوددت اكرمها يا كبرات لينكباكباتال وان ابغضها
باتسمامو بيت ألاتنكوا لم يظلمها أي بدلاتن بسنس آت حق أنسطو كبرانسا حق بادل كسبلو يشنعتال من لما لتنو لم يظلمها أي بدلاتن يلالو سلزيه من لما لتنو أنتن سو مؤمن هنو كاغن ينو الله نمي فرا هنو كاغن ينو لجاجنن بميت أي كبت كذي ويهتاجنن بميت أي كبت كذي لنسمع ما يقبال لمن ملكام نقرن لمسكن ين قالت عائشة رضي الله عنها عائشة من الالو النكاح رق فلينظر أحدكم أين يضع كريمته نكاح قابت شامالت حلا في النتنو قابت شامالت عندي تسيف امت قبابت رقنو كان بصوب صرت قبالج يوانا حلا في النت بسوالي جانال سنزي نكاح بلو مالت كهونا صوب صر لبتهنو يمتهنو سنزي فينظر أحدكم أين يضع كريمته استي بالله عليكم اقالي زند لتنورنو سيبال عمارج بنور للجاتشن ترسوان مرتم الصا الزا زند مهيد اللبات نسو تروناتشو سوى يبدلوم نسو تروناتشو الله نفرال لندن من دلو للجاتشنم ترسو لنمرت إقبال على بلزة الله لما يفراسو ستنات لجاتشن إهتاتشن بتسك أي أي كبدنم سلذي الزينة لرسمة تبابري لبنم الله نمي فراسو سيمت أكن دنشك أتاتم إقبال إهنو إيهو قيسنا ليلى سيبال مجم مجنون ليلى سيبال كتاب ميقلابت سو سايوك اي كرم إنا كيس ليلى كرجنة جمرو يوك أتان كذان بخليفة زمن نبر بمروان نا قيس أباطني نقروال ليلى وججات اللو سلذي هيدنا أباطها زنديدنا تأييك الليني ليلى قيسن الصوام تودوها اللج الصوام تمرطوها اللج قيسن ليلى الجيك نوم يودو يمودادو بزات انديه مبالا يدلم الجيك نوم يوداتنا كذابو هلا شريعون تبقو أبات يهدال يا قيس أبات ليلى أبات زنديه يدنا إهن نهل قملوج مهر أسات عطالو لباك لجيه ليلى لرجيه قيس ستقلين ستقين بلو يلمنال قن يا ليلى أبات إهن مادرق الفك أدم عند حبتام جد حبتام سو نبرنا السوان بأدمي بزو يمي بلتات كذابو هلا لسو يدراتال لذيثو الدرشم إلنا لزال حبتام يدراتال كذابو هلا قيس بزي مكنات عمرو ينكال جنقلاتو ينكال كذا بوحالا بتعم الجيك تسك عيو هلال بتعم تجقرك هلال عباتو بمكرو الناتو بتمكرو اباك كيس اباك للاسه ارزن لتبيلوت منم غير الدوتار تشالو مننا سوني فلقو ليلان ما قباتنو كليلا باشا قر ليلا سيت حتى الطايوم ليلا من دزيهو كيس النبر تطبقي نبرو جن ما تفلقو بالزن ديهدج من تايتو حابت تايتو ليلا ادميلوت كوان اندالك اسج عمران شرسجو مكب اسكتتو درس بتعم اجيك اسكتت قد درس كستا اولد قبل عمل كواس كلاوات درس قويج قيس ليلان اجيك ودوات سلنبر شريعون طبقو شرطون طبقو عباطو لكو مهراس قدمو نو ستون يالو جن حاب تتايا بزيك زي من الال قيس يسوس ميت سوي ساير ردو سكر ني مال فلغاتن سيت ني لبي وسط አልገባችን سيت እንዴ ታገባለው ሴቶች ሁሉ ተሰብስበው ከኛ ማከል ምትመርጣት ካለች ዝግጁ ነን ሲሉት ቀይስ ግን አልታየው ና ከሳይ በለጡ ቆንጆች ሊኖር ይችላሉ ግን አላህ Subhanahu Wa Ta'ala እሷን እንዲወድ ፍፋልና ቀይስ እጅግ ሌላ ይወዳል ባይሆን ሰዎች አልተረዱትም Subhanahu Wa Ta'ala በጣም እንደሚገርም መልኩ በሽዕር ያስቀምጣዋል ሰዎች እንዳልተረዱት እሱ እየተፈቃየ እንደሆነ እንዲህላል ምን ይላል ከኡስፉረቲን ፊየዲ ጥፍሊ ይሂሉሃ
تقاسي عذاب الموت والطفل يلعب ولا الطفل ذو عقل يرق لحالها ولا الطير مطلوق الجناح فيذهب من إلال يني هوليتا اندشنو إلال انديت كعصفورة اندانديت تنبيت اندانديت تنش وفنو يني هوليتا في يدي طفل يهيها ياتي تنبيت وينم تنش وف بأنت يدي طفل بأنت تسألج اج جالج ستتغون يهيروها اجي نكعتال يتعوت باتال تقاسي عذاب الموت يموت السكعي في السكعي يالج الصوا في انقلاتات في بدأتكات والطفل يلعب هفانو للقني يتجعوتنو اني من دذيه تيجالو ان دذاك دنبيت وفنين يلال ولا الطفل ذو عقل يرق لحالها لسو ان دهزن اللات هفان لجنو عقل اللوم ان دهزن اللات سلزين تفلق انقلاتات لسو يتجعوت ولا الطير مطلوق الجناح فيذهب ولا الطير براري وفم دنبيت عمير اللجب مطلوق الجناح فيذهب كنفو تلقو ان دايبر انكو كنفو تهيزوان من لما لقنو نيسوان وداتا لو سوجني نالتر الدنيم وقاسي عذاب الموت من حبها ايالنو من لما لقنو ايه متو وطاتي هنا لسوافيت من عدر قميقات ملج جيقم يواددو النسون قنع ليهتو حبتان قالا كباش مالت ايه عذابنو مجرش عليكن من هنال السوام بجالك أسجي كستات موتالج السو من دزيهو واللو يموتال مجر رشالي منها اللبت باق قابانا تشبلو يتفتفتالو كالفا وديع إيه بتقام يميا فازن نقرنو للا أنت بمملكة بسعودي ياوست يتكستتو نتنيا كستتنو لكن دا ليلة عندنا قيس عينتنو أنت سيت لجنج اجيك تودالج ماقبات تمني نبه የነበረ ሴት ነችና ወጣት ነች ሁሌ አንድ ሰው መጥቶ በጠየቀ ቁጥር ይሄ የለህም ይሄን የለህም ይያለ ይመለሳል አባት እሷ ግን ትፈልጋለች ብሎ ያው በቆይታ በድንገት ተታመማለች ሴት ልጅ ከዛ በኋላ ሆስፒታል ገብታ አላህ Subhanahu Wa Ta'ala ያው የቀደረው አጀል ይመጣና በሞት አፋፍ ላይ ሳለች አባቴን ጥሩልኝ ትላለች ከዛ በኋላ አባቷ እየተሽቀዳደመ ሲመጣ ያስተላለፈችው ቡሽራ አይደለም እጅክ ለመቼም የሚጸጸት የሆነ ነገር ነው የተናገረችው ምን አለችው ያ አቢ አባቴ ሆይ حرم الله عليك الجنة كما حرمت علي الزواج አባቴ ሆይ በኔ ላይ ጋብቻን حرام እንዳደረክ الله ባንተ ላይ ጀነትን حرام ያደርግብህ ብላ ነው ህይወቷ ያለፈውና እንዲ ያለ ነገር እንዲገጥመን ነው የምንፈልገው ስለዚህ ሴት ልጆቻችን አላህን የሚፈራ ሰው ከነሱ ጋር የሚመጥን አብሮ የሚሄድ በድሜ ተቀራራቢ የሆነ ሰው ለምን አው በድሜ ተቀራራቢ መሆን አለበት ለምን ሲባል ምን አለበት አንተን የምታጫውትህን እሷንም የምታጫውታት የሆነችን تلاعبك وتلاعبها الى النبي صلى الله عليه وسلم سلازي بدري ميقرربو الله نبي فرا غوبز سو بميمطابت غزي لندر يغبال ايه نو ليلانياو نصيحه الى المجتمع الاسلامي اندال للمسلمو حبرتسب يتاسبه نصيحه الله سبحانه وتعالى وانكحوا الايام منكم والصالحين من عبادكم وإمائكم بلو إلال وأنكحوا الأيام منكم كنا أنت محكل جالا قبوتن أقابواتشو سبزي شما قلنيو تشونو امتا قنانيو امتا صايو اقري ألج ماقبات كفلك اقري لي أقباشي فلقال إيالاتشو يتدار دلالو تشونو يتدار أقواميو تشونو أجران ل يا الله سبحانه وتعالى يا الله سبحانه وتعالى تزازنو انجيهم دقمو غلين اقبات غلين اقبيو بچاطايهون اقبات انيهن چلحالو اقبيو عايدوش انيهن ستوالو كالتها يهون نگر تچلالاتشو ايهنو من دنو لكن دنو سووش سيتوش مرتاچون كفتو يهدونو يسيتوشن اقار يهجنو فتناو بستوال اجيك بستوال بتلویزن ببورنوغرافي
በተለያዩ መስጊዶች አይን ካልታወረ በስተቀር የተከፈተ አይን ሊድን የማይችልበት ስንት ፈተና በመላበት ምን አለ በረዳቸው ወንድሞቻችንን ምን አለ በእናበረታታቸው ይሄ ነው ስለዚህ ተቆጠቡ ይሄ ነው እዚህ ናይት ክለብ አለ በጣም የሚገርመው ኤድስ አገር ሊፈጅ ነው አበቃ አለቀልን ይባልና ከተስጠነቀቀ በኋላ የሚከተለው እልም ያለ የፍቅር ዘፈን ነው የሚጋበዘው እንዴት ያለ አስተሳሰብ እንደሆነ ባይገባንም ምን ለማለት ነው ናይት ክለብ አለ አልኮል አለ ጫቱ አለ ሺሻው አለ እጽ አለ ሴቶች ተገላልጠው ነው የሚሄዱት ሙዚቃው አለ ጆሮ የሚያደነቁር ሴቶች የሚለብሱት ልብስ እጅግ አይን የሚያሳውር አይነት ሆኖ እዚህ ሁሉ ፈተና ውስጥ ገብቶ አንድ ሰው ታቀብ እንዳቀር ማለት አንድ ሰው ወንዝ ውስጥ ነው ተጠንቀቅ እንዳትረጥብ ከማለት አይለይም ስለዚህ አንድ ሰው በአይኑ ይረታል አንድ ሰው ስሜቱ ይወሰውሰዋል እንርዳው ነው አንኪሑል አያማ ያላገቡትን አጋቡ ስለዚህ አባት ልጅህን ወንድ ልጅህን የደረሰ ልጅህን ትንሽ ርዝቅ ካለው ስጠው የሆነ ነገር እርዳው ያግባ ይሄ ነው ትልቁ እርዳታ ሴት ልጆቻችን ካሉ ለነሱ ጥሩ ባል እንፈልግላቸው ይሄ ነው እርዳታ አለበለዚያ ገሌ አላገባም አታገባም አንተ ብሎ በባዶ ሜዳ መውቀስ ይሄ ተገቢ አይደለም ስለዚህ ሀያቢና ሰዎችን ለማጋባት ሀያቢና የላጤዎችን ቁጥር ለማመናመን ሀያቢና ሁለት ላጤዎች በአንድ ቀን ይሞታሉ አንድ ወንድም ወይ አንድ እህት ስታገባ አዎ ስለዚህ ሰዎችን ልናግዝ ይገባል አላህ ሱብሃነሁ ወተዓላ ወአንኪሑ አልአያማ ሚንኩም ይላል እን የኩኑ ፉቀራ يغنيهم الله من فضله لان ايوه بالاسلام ايها الاخوه بالاسلام رهبانيه رهبانيه معناته مندنو باهتاوينت بالاسلام منكوسنا بالاسلام كسيتوچ مراق ايودسم بفصوم ايودسم نعم ايودسم لمن سيبال او يميبلع سو يميتطع سو سميت يالو سو انديت على غبا ميلا ايه عجيب نو ራሱን እየሸወደ ነው ራሱን እያስጨነቀ ነው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዑስማን ኢብኑ መድዑን የተባለ ሰው የተባለ ሰሃቢ እኔ ተበትሎ አደርጋለሁ ከሴቶች ፍጹም መቋረጥን እቋረጣለሁ በራቴ ላይ ሴቶችን حرام አደርጋለሁ አላገባ ብሎ ሲል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አውግዘውታል ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ላ ራህባንየተ ፊልኢስላም በኢስላም ባህታዊነት የለም በኢስላም ምንኩስና የለም በኢስላም ከፊት መታቀብና ለብቻ መኖር አይቻልም ይሄ ነው የተባለውና ማግባት ሱና ነው ሰዎችን ልናበረታታ ይገባል ህብረተሰቡን ወደዚህ ለውጠውና ወደ ትዳር ልንገፋፋው ይገባል ነው ይህ ነው ነሲሐው አላህ Subhanahu Wa Ta'ala ምን ይላል يا ايها الذين امنوا انتا مناچو سوچ وي لا تحرموا طيبات ما احل الله لكم الله لن انتا يفقدون حلال يادرغون ملكام نجر براساچو لاي ارم اتادرغو يلال الله نكاحن حلال نو الله نكاحن يتودسو نو بلوال لمن بنيا لاي حرام نادرغالن لذا اتتتوج لمن اتغبام اغبا يا اخي طيب نو طيب ما تدرو كل ما يتلذذ به الانسان يسو لج ميدسد بت ميركابت حسن ميراثبت نجر كله طيب نو كمغب ميطافط كحيوت ميطافط امياغواغوا نجر نو الله لا تحرمونه ميلو براساتو لاي حرام اتادرغو ولا تعتدوا برنفساتو لاي دنبر اتلفو الى الله سبحانه وتعالى دنبر مالف ينبنم ايو انت منكسيناچو يبالال የምንኩስናው ህይወት አልጣማቸውምና ወደ ውጭ ወጥተው ሲታገባሉ ቆንጆ ሲታገቡና ከዛ በኋላ ቆንጆ ልጅ ይወልዳሉ አንድ በገዳም የሚያቃቸው ሰው ይመጣና ምነው አባ ነውራ አይደለም እንዴት እንዲያደርጋሉ ብሎ ሲላቸው ምነው ልጄ ብዙ ተባዙ ምድሩንም ሙሏት አላለምን ብለውታል ታዲያ
እንዴት ነው መባዛት የሚቻለው ምድርን መምራት? ይሄ አቅል የሚያስበው አስተሳሰብ አይደለም። እና ሰው ልጅ ማግባት አለበት። في شريعة الإسلام جابتشا يكدنو جابتشا يكدنو الله لا تحرموا طيبات ما أحل الله لكم الله حلا يدرقوا النقر براساته لا حرام تدرق الله نميلو أتدرقوا ولا تعتدوا بنفساته لا يدبرات تلفوا إن الله لا يحب المعتدين نفس المجأكون سو إيفلقت نفس المجأكونات سو الله بنفسه لي دنبر من الفنسو الله ايوه الدمية لنو سبحان الله سلذي الله حلال يدرده النقر تشك أدادمو يهنو دين مالف سلذي قابتشا الله اجيقا ودسو تال نبي صلى الله عليه وسلم اجيقا ودسو تال يا نبيات فلق نوتا مالف قابتشا وست كبر على قابتشا وست دستا على نينير مكروتش كتقبرن የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቃል ከሰማን ያላህ ሱብሃነሁ ወተዓላ ምክር ከሰማን ደስታ አለ ጋብቻ ውስጥ ሱብሃንአላህ እንዴት ያለ ጋብቻ የሚወለድ ልጅ ከምንም በላይ ልጅ ይጎዳል እኛ ምን ይጎዳለን አንዲት በመዕራብ ዓለም ውስጥ የምትኖር ሴት በዚህ ፓርቲ አንድ ሰው በሌላኛው ፓርቲ ሌላኛው ሰው ባል የሚባል የላትም ሺ ነው ባሏ ከዛ በኋላ ልጅ ተወልዶ አባቴ ነገርኝ ተወኝ እባክህ ቤተኛው ፓርቲ እንዳረገዝኩ አላውቅም ቤተኛው ፓርቲ እንደተረገዘ አይታወቅም ልጁ ብዙ ናቸው ምናልባት ከማታቃቸው በዛች ለሐባ በዛች ቅጥፈት ከተዋወቀቻቸው ወንዶች ሊሆን ይችላል ስለዚህ ያለ አባት አባቱን የማያውቅ ልጅ መውለድ ይሄ አፋዝንም አለበለዚያ ደግሞ ጋብቻ አልፈልግም ብሎ እጅግ መቆጠብ ከዛ በኋላ ባረጁ ግዜ ኡማ የሚል የለም ባባ የሚል የለም ሱብሃንአላህ والله يا اخي እኔ አስደስተኛ ልክ ቤት ይስገባ ልጆቼ ባባ እያሉ ሲሽቀዳደሙ አንዱ ጫማዬን ሌላኛው ካልሲን እንዲህ ያደረጉ እኔ እየተባባሉ ከዛ በኋላ እግር እንትን አምጣ ይሄን ቦርሳ ይነጣ ጋር አድርስ ሲባላ አስደስተም الله حلال على درجهم تذذي لهم راساتنا لذوتشن براساتنا حرام حرام اننا درجالن لمن مقبات حرام اننا درجالن تذذي لمن دنون دي على سرع من سرعو لمن دنون من مكوتبو من يبالا if you marry marry on time كاقبا بركي زي عقبا كارجه والا تلاله لجهن قابع افا مرورا قد تشلم يانجزي ما يعظم ما تشلم شيباو ما تايلها እኔ ወጫጁዛ መጣች ይባላል በጣም ይደብራል ስለዚህ ካገባን በጊዜ ማግባት አለብን አንድ ታሪክ ልንገራችሁ አንድ ልጅ ከትምህርት ቤት በጣም እጅግ እየዘገየ ይወጣል ከዛ በኋላ ለምን እንደዘገየው ብሎ ይጠይቃል አባቱ እንዴ ተብሎ ልጅ ይጠየቅ ምን ይላል እኔ ምን ላደርግ ሽባው መጣ ያሉ ያበሸኩኝ ነው አለ ለካ አባቴው እጅግ ቆይቶ ነው ያገባውና ሽባው መጣ ልጁን ከትምርት ቤት ሊወስድ እንደሚመጣው እሱ ነው ሽማግሌው መጣ ይያሉኝ ያበሸኩኝ ነው ይላል በልጆቻችን ሳይኮሎጂ ላይ ምናመጣውን ነገር እንመልከት እንጂ ስለዚህ አንድ ሰው ያለጋብቻ እጅግ ረጅም ጊዜ ከቆየ ምንድነው የሚሆነው ይደብራል ኡፍ በቃ ግማሽ እድሜን በዚህ ፈጅቻለሁና ቢቀርብ ነው ይሻለው ካሁን በኋላ ይላል ሐላፊነት መሸከም አይወድም ጭካኝ ነው የሚሆነው ስለዚህ ምንም ረህመት የለውም ስለዚህ ያገባ ሰው ካለ አንተ ልጅ የለህም ይባላል ለልጅ አዝናል ያላገባ ይላሉ ለደው ልጅ ያላዘነ ምን እዝነት ያውቃል ስለዚህ ማግባት አለብህ ሐያ አቅብል አለ ዘዋጅ حيا بك الزواج فيه سعادة وفيه بركة وفيه رزق تعال على الزواج تعالي إلى الزواج بي ملكتين بزهد مدمان لو وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان اللهم
زوج شباب المسلمين، اللهم زوج شابات المسلمات يا ذا الجلال والإكرام، اللهم ارزق إخواننا أزواجا صالحات، وارزق أخواتنا أزواجا صالحين يا ذا الجلال والإكرام. اللهم حقق رجاءنا فيك، وصل اللهم وسلم وبارك على محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. والسلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. አዳዲስ እስላማዊ ዳዕዋዎች ወቅታዊ መረጃዎች እንዲሁም የተለያዩ እስላማዊ ቪዲዮዎች እንዲደርሳችሁ Subscribe ያድርጉ የደውል ምልክቱንም ይጫኑ።